بسم الله الرحمن الرحيم جبریل تو جا کے اللہ پاک نے جبریل نو فرمایا جبریل جی رب جلیل حکم ہویا کہ جبریل تو جا کے جبریل تو جا کے میرے سونے نو لے آ بولو سبحان اللہ جبریل تو جا کے میرے سونے نو لے آ جبریل تو جا کے میرے سونے نو لے آ جبریل تو جا کے میرے سونے نو لے آ ہن دیر نہ لا ہن دیر نہ لا ہن دیر نہ لا ہن دیر نہ لا جبریل تو جا کے میرے سونے نو لے آ جبریل تو جا کے میرے سونے نو لے آ ہن دیر نہ لا ہن دیر نہ لا جبریل تو جا کے میرے سونے نو لے آ جبریل آسمان تو روانہ ہویا میرے محبوب علیہ السلام حضرت مہانی دگر آرام فرما رہے جبریل نے دیکھا کہ محبوب آرام دے اندر نے عرض کر دے پروردگار عالم میں تیرے محبوب نو کیویں جگاواں میں تیرے محبوب نو کیویں جگاواں نہ لے کے جگاواں اللہ فرمایا نہیں جبریل نہ لے کے تے کدے میں بھی نہیں جگایا اونچی آواز نال بولا اللہ فرمایا نہیں جبریل اونچی آواز نال نے بولا پروردگار میں تیرے یار نو کیویں جگاواں اللہ رب الجلال نے فرمایا جبریل او تلیاں مسل کے جگا میں اوتھے اونچا نا اللہ میں مسکرا کے بولے سبحان اللہ او تلیاں مسل کے جگا میں اوتھے اونچا نا اللہ میں جاگ پاوے سونا تے پیغام سنا میں او تلیاں مسل کے جگا میں اوتھے اونچا نا اللہ میں جاگ پاوے سونا تے پیغام سنا میں کی پیغام آرے ارشاد آ ملک تک دے تیری لا آرے ارشاد آ ملک تک دے تیری لا او جبریل او تو جا کے میرے سونے نو لے آ او جبریل او تو جا کے میرے سونے نو لے آ ہن دیر نہ لا ہن دیر نہ لا جبریل تو جا کے میرے سونے نو لے آ میرے محبوب علیہ السلام روانہ ہوئے نے جدو اللہ دے عرش کول پہنچے تے محبوب علیہ السلام جوتی لگے اتار رہے محبوب کبریا بولو سبحان اللہ مسکرہ کے بولو سبحان اللہ جوتی لگے اتارنے محبوب کبریا رب فرمایا نانا سونیا اگلی لین پڑھا کسے دا ہاتھ تھلے نہیں ہونا سجاد چپچے سینے دا زور لا کے کہنا سبحان اللہ او جوتی لگے اتارنے محبوب کبریا رب فرمایا نانا سونیا او جوتی پا کے ٹردا میرے عرش نو سجا سبحان اللہ او جوتی پا کے ٹردا میرے عرش نو سجا جوتی پا کے ٹردا میرے عرش نو سجا او جبریل تو جا کے میرے سونے نو لے آ او جبریل تو جا کے میرے سونے نو لے آ ہن دیر نہ لا ہن دیر
जबरीलो तू जाके मेरे सोने नो ले आ जबरीलो तू जाके मेरे सोने नो ले आ गज बज के बोलो सुभान अल्लाह।